سلام سلام فطاط عطاتلتنا سمرة لومن هم زلمو داوزون لو قناتات لا تكور حدش تعديش زيناتات حزام قرينا ليش كان حدش تمام سبسكرايب قاري تلصق فيديو ناك نقدر جمره احنا نجمرو غينات يلن كم تستباهله ابي كجمري خالي اتوقاقن مسانا زي كونه مس عالمي خون زبلي نقولهم زوم كينات يهلو دو زبل سخفتاتات زلوم ابال صمدو زغونه حبتامو صبو غيرو تنتينوالو نبا خبلوكم ሻቢያና ህወሓት ሊወጉን ነውና ሞቢላይዝ አድርገን አዲስ አደረጃጀት ምንድነው የክተት አዋጅ حوحات الشعبيان كوغونا يدليل لومو حدش حيل سلتينا انتاي كنبلو ناي كتت اواج عينت غزانا بسنا بغدغاد كختتي اغنيو تشاغر تمسغن طرونهن ارغا كبدن ملااكو علبل غلا كوميشنراتن اساتو من سدرا بيتو من اكيمو يختتو اي تطراطر بعدين زوصو ناي كتت اواج مسمانم كينات غطيمو بلصغنا مس حوحات يغطم مس شعبيا يغطم مس زخونه يغطم بلصغنا مريح نت كوينو زوجو نايكتت اواج حزب محرق ساتف ايكلنيو ايغبون ونيو ايكون اندماي اتغورصم يفلوتو نايكتت اواج انت اويجوم مسدرا بيتوم مسوميم كوتو دنقورنا سلازبزحه نابسمرا طيت ابزتكوسلا غزي اتوق ناي ملا زوبا يخو غدايو ناي وكلنا وق سلازخونه ابي احمد عسب مسحزنا نزرارب كبلن كلو حدا يوات اثيوبياوያን كو هو عسب بحيل حسكا زرابي كالي خوني وزبلو يسانو ده بل سمع نعسب تدليو زلا اثيوبيا يكونتن امارات مسبعال سعوديه زعتو وطو متحننا قالو ناي قالف هاجرات متحننا قيم زلو ناي حيل العلنا ما حز قبر متحننا قدماي جيبوتي خم تفلطوا ناي حيالات هاجرات وتهدراو معسكريا ابكي بحر العلنا مركب كلهم ناي ربحا غداي سلازلو يقالو سيوم زلو ابي احمد دما اوشتا هاجرو زلو سلطان ناي مقصال طمح ناي امارات قدام خويني زنقساقس زلو امونغو امارات السودان زلو فللي دما كم نفلطي ناي سودان منغست دما نفسو ملسيلا طري اير كتنفس جمره بدغاف سياسي السودان مرغغان كما هاجر مقصالن ايرترا ابركوتو غيرا ايلو بعلو مرح السودان وطي امسغيدي غبصو ناتا ربحالوا بعل ابي ابر بعل شمون ساعات نام شدش هاجرات دويله نام شوعتا هاجرات دويله اندابلو قاماتو يمزلو نزغاطام دمايم ابي احمد زبحال زمرحو جله درباي اكاب زمرحو دبلوماسي حصر مخانو سلازفلطو لاعلوا ايد محز سرحلو سلازي بعل سعوديا غبصي يكون قالوت حيالات بخلق وغن زلوم ناي ماي حطو اسابيبهم كموتيو سلازي ابي نمن حيزو ططو كبل خل امارات تراي امارات مس ابي دون تيلا غبصن سعوديا 100 مس سياسيم دوكم اذناي بوليتيكا هاوي سودان صومال مقادشو ابغون نسمرايم دوكم كينيا من المات قلل كتبل تخيليا جيبوتي اب كم زنوص مرغصيا ختنصراي فقدلاني فرنسا يتفقدلاني امريكاون انتونه اب زمن بايدن مس ايرترا فللي نيرواي لومي اب زمن ترامب كن طعي ركب تجميري سو اسياس مسمر كيح بحرنا امريكا دليت مملا مس اسرائيل دمانا بغچت كوسد زخل مگد زي مختال تراي زدلي سلازي ابي احمد ناب ايرترا نوق ووك اندا غبر خيد زخل مسلكم يوحات الله ابي احمد ناب ايرترا تتوكيسو امارات كمز توكوستيا سعوديه تفلت ابي ناب ايرترا متكواس تجميرو ايرترا ختبلع عزم السقات سعودي قبطي قطر كي ترفئنا انصار اثيوبيا خلعالا استوعب سلازا قنطارو هاجر ابت مسمر لعلنا نمركب بمقد ابي احمد التكايدو ناي صدفدف مقديا موعوع تقبر زلا لا ايرترا بدلاو ابزخونه اوان كتري وزكالي ኤርትራ ዝግጅት ምንም በቪዲዮም በምንም ነገም ከነጎደ ማሳየት እንችላለን اما اخلنا وشتناون في غزاو መንግስት ማተር ንገብር 3 ሰባት ነርና ሓደ ዓይንት እንታ ሽሞይ ነበርና ኩላትና ምናላ ሰብ ዘልዕሉና ናይ ባዕሉ ፀገም ኩሉ ይክእል ይኸውን እዩ ግን ብፍላይት ናይ ጸጥታ ኃይል ዝመርሕ ዝነበረ ታደሰ ኮምፕሊትሊ خالي መንገዲ ናይ ሸርሒ ናይ ተንኮል ንባዕሉ ናብ ስልጣን ናይ መምጻእ ናይ ሰራዊት ናብራን መምሕዳርን ሚስማነጅ ጌርካ ተውዝ ፍጠር ፀገም ንግዚያው መንግስቲ ብላይ መግበር ጌርካ ምጥቃም ተጠቂሙሉ ድሓር መጨረሻ ብዝበፅሕናዮ በፂሕና ወዲ ወረደስ ምክትል ፕሬዚደንት ኮይኑስ ካብ 70% ናይቱ ፌደራል ሪሶርስ ዝበና ካብ 13 ቢልዮን
ናብ 8 ቢልዮን ንሰራዊት እናተዋሃበና ሃለወ ኣይ ናይ ሰራዊት ናብራ መሓይሹ ኣይ ኣዚዝካዮ ቁም ነገር ዝሰርሕ ሰራዊት ተፈጢሩ ምክንያቱ ኣብ ካቢኔ በተደጋጋሚ ናይ ወርቂ ዘረፋ ጠጠው ነብል ኢልና ወሲና ጠጠው ከብሎ ይካሉ ናይ ኣብ ትግራይ ዘሎ ናይ ጸጥታ ኩነታት ነመሓይሽልና ከመሓይሽዎ ይካሉ ኣይ ስለዚ ኣዚዝካዮን ዘይሰርሕ ናብሩን ዘይመሓይሽ ንቅድሚት እውን እዚየሎ ክበሃል ዘይኽእል ምስ ማኔጅድ ዝኾነ ግን ድማ ንትግራይ ዝኾነ ይኹን ካይ ነገር ክውዕል ዝኽእል ዝነበረ ሪሶርስ ናብኡና ውዓለ يوم 270,000 ወታደር ለና ተባለ ጸኒሕስ ድሓር ግን 50,000 ሰራዊት ጥራሕ ዝሓዘ ሞ ብናይ 270,000 ሰራዊት ባጀት እናተዋወ ብከምዚ ዓይነት መንገዲ ማኔጅ እናገበረ ጸኒሕሲ at the same time ብሓደ እንሃለና ናብዚ መጽኡ ኣነ ዝሕሽሙ ኣነ ስልጣን ይወሃበኒ ኢሉ ይሓትት ተማእኸላይ መንግስቲ ድማ ባዕር ስራ ስልጣን ሓዚልዎ ብከምዚ ዓይነት መንገዲ ዝመጸ ሰብ ዝመርሖ ግዝያዊ መንግስቲ ብምንም ዓይነት መንገዲ ለውጥ ከምጽእ ይኽእል لو تكمل يخل تزرعي زلون نسيو the only بناتي مزازنا ناب سلطان ممصا وانا انت اشمو نسو ناب سلطان ممصا يو باي ذا واي اغرا منغدو او تقدماي غزياو منغستي والا ጌታቸው ክንደና ወደ ስልጣን ይኖር ዋላ ጌታቸው ምክንያቱ ናይ ኢንቨስትመንት ኮሚሽን ቦርድ አካባቢ እዩ ናይ እንደ ዝኾነ ተፈጠረት ኮሚሽን ናይ ኢኮኖሚ ናይ መሬት ኮሚሽን ተለያሱ ይዝጥርንፋ ናይ ማዕድን ኮሚሽን ተለያሱ ይዝጥርንፋ ህዝተን ኢኮኖሚክ ዝበሃላ ኮሚሽናት ብሙለን ናይ ተመዛበልቱ ይዝካተል ኖ ናት ዝኸም ዝመሰለ ስልጣን ዝሓዘ ኣብቲ እዋንቲ ኣነ እንታይ እየ ክብል ዝግብኦ ሰብ ኣነ ይሕሽሉስ ማመልከቻ ቀሪቡስ በቲ ማመልከቻ መሰረት በልስ ኻፈት እንተባሂሉ ክመጽእ ንክራይም ሪዎርድ ምግባር እዩ ንሕማቅ ነገር ሪዎርድ ምግባር እዩ ሕማቅ ነገር በምስራሕ ሪዎርድ ዝኾነ ድማ ብናተይ መዛዝና ናይ ክሻብ እዚ ብዙሕ ተዓጊስና ስኡልና እንዲና the only ዝሪኦ ነገር ንባዕሉ ጥራሕ እዩ ናይ ሕብረተሰብ ኣጀንዳ ናይ ህዝቢ ኣጀንዳ ሒዞ ይኮነን ኣብ ስልጣን ዝመጸ ኣብ ትግራይ ዘሎ ጸገም ግን ህዝቢ ሳቲፍካ ንህዝቢ ሓቂፍካ ንህዝቢ ኣሚንካ ምስ ህዝቢ ኮንካ ዝፍታሕ ጸገም እዩ ብኻሊ መንገዲ ዝፍታሕ ጸገም ኣይኮነን እዚ ዝረኣይ ዘሎ ብዙሓት ነገራት ንርኢ ኣለና ናይ ደቡብ ምብራቅ ናይ ሕንጣሎ ናይ ወጀራት ናይ ዓዲ ጉደም ሰባት ንዓሽራይ ግዜ ጥርዓን ከይዶም ናብ እንታሽሙ ናብ መቐለ ኣብዚ ጥርዓን እዚ ኣብ ገሊኡ ፖሊስ ኣጻሪው ዘይህጋዊ ናይ ስልጣን ሙሳዲ ተገይሩ ተባሂሉ ተመስኪሩሎም ፖሊስ ዘጻሪው ከመይ ዝበለ ፋክት ህዝብ እናኸድና ፀውዕና ሃለው ከይሪኦም ይዝሃድም ኣክንዲ ጸገሞም ክፈትሐሎም እዚ ጸገም ክፈትሕ ኢልካ ምሕሳብ ኣይከኣል شباركس فاميلنا اليوم مدام لازم السنة وقت صار سكان قلب بالمسمى ثاني تقول